بروز اتوار بعد نماز مغرب یعنی پرسوں، تاریخ نہیں لکھی ہوئی، بروز اتوار بعد نماز مغرب یعنی پرسوں جامع مسجد توحید و رسالت قادر آباد والی جامع مسجد توحید و رسالت میں درس قرآن ہو رہا ہے، جس میں انشاءاللہ درس قرآن ارشاد فرمائیں گے محترم جناب قاری طاہر عادل صاحب تمام احباب سے پرسوں اتوار کو بعد نماز مغرب قادر آباد والی جامع مسجد توحید و رسالت شرکت کی اپیل کی جاتی ہے۔ ان الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یهده اللہ فلا مضل له ومن یضلل فلا ہادی له واشهد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک له واشهد ان محمدا عبدہ ورسولہ۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من همزہ ونفخہ ونفثہ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون۔ يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا۔ يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما۔ أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين۔ آج ٹائم کچھ زیادہ ہی ہو گیا ہے تو میں پھر ایک دفعہ استعمال کرتا ہوں۔ اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ۔ حی علی الصلاة حی علی الفلاح قد قامت الصلاة قد قامت الصلاة۔ اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ۔ مل جائیں، سب برابر کر لیں، قدم کے ساتھ قدم، کندھے کے ساتھ کندھا ملا لیں۔ اگلی صف میں جگہ موجود ہو تو پیچھے صف نہیں بنانی چاہیے، پہلے اگلی صف مکمل کرنا ضروری ہے۔ اپنے قدم اپنے وجود کے مطابق کھولا کریں۔ بعض لوگ اپنے قدم کو بہت زیادہ کھول لیتے ہیں اور اس سے پھر کندھے ملنے کی سنت پوری نہیں ہوتی، صرف پاؤں ہی ساتھ ملتے ہیں۔ پاؤں اور کندھے دونوں ملانا ضروری ہے۔ اللہ اکبر۔ الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين۔ سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى فجعله غثاء نحوا سنقرئك فلا تنسى إلا ما شاء الله إنه يعلم الجهر وما يخفى ونيسرك لليسرى فذكر إن نفعت الذكرى سيذكر من يخشى ويتجنبها الأشقى الذي يصلى النار الكبرى ثم لا يموت فيها ولا يحيا۔ اللہ اکبر۔
سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. الله أكبر. سمع الله لمن حمده الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. أستغفر الله أستغفر الله أستغفر الله. اللهم